هڪڙو دلچسپ واقعو، ولي خان، ضياء ۽ مولوي. ولي خان هڪ ڀيرو محفل ۾ دلچسپ واقعو ٻڌائيندي چيو ته جنرل ضياء جي عذرخواهي لاء ويس ته تڏي تي ويٺل هڪ نالي واري مولوي صاحب مون کان پڇيو ته خان صاحب ڇا توهان جنرل ضياء جي جنازي ۾ شرڪت ڪئي؟ مون چيو بلڪل، آئون ان ڪري آيو هيس جو هو باچا خان جي جنازي تي آيو هيو پر گڏوگڏ مون کان اهو به نڪري ويو ته الائي ضياء جو جنازو يا آمريڪي سفير رابن رافيل جو. منهنجي اها ڳالهه مولوي کي ڏاڍي بري لڳي ۽ هڪدم چيائين ته خان صاحب هڪ مومن مسلمان جي باري ۾ اهڙي ڳالهه ڪيئن ٿا ڪيو؟ هو ته پڪو مسلمان ۽ جنتي هيو. جنهن تي مون مولوي کان پڇيو ته مولوي صاحب اسان ٻڌو آهي ته جنت دوزخ جي فيصلي جو اختيار صرف خدا وٽ آهي پر شايد توهان جي پهچ ان کان به وڌيڪ آهي جو هتي ويهي جنت ۽ دوزخ جون ٽڪيٽون ورهائي رهيا آهيو. ان تي مولوي صاحب ڦوڪجي ويو ۽ چيائين ته هو جنتي هيو، سندس جنازي ۾ ڏهه لک ماڻهو شامل هئا. جنهن تي مون پڇيو ته اگر واقعي ڪنهن جي جنازي ۾ ڏهه لک ماڻهو شامل هجن ته اهو جنتي آهي ته مولوي چيو ها بلڪل ان ۾ ڪو شڪ ناهي. ان تي مون چيومانس ته آئون اڳئين سال اندرا گانڌي جي آخري رسمن ۾ ويو هيس جتي ٽيهن لکن کان به وڌيڪ ماڻهو هئا. مولوي جذباتي ٿي چيو ته تون ان هندو جي ڳالهه ٿو ڪرين جنهن کي ساڙيو ويو هيو. مون جواب ڏيندي چيو ته بلڪل ضياء کي به ته ساڙيو ويو هيو. سي ون ٿرٽي جهاز جنهن ۾ 30,000 گيلين تيل هوندو آهي، جنهن کي باهه ڏئي ٽيهن کان وڌيڪ مسافرن کي ساڙيو ويو هيو، جن جي سڃاڻپ ئي ڏکي هئي. سڀ ڪجهه مڪس ٿي ويو هيو، هاڻي ڪهڙي خبر ته پاڻ ڪنهن جي جنازه نماز پڙهي، جنرل ضياء جي يا آمريڪي سفير جي.